التصميم. هذا اللقاء راح يكون باللغه العربيه والانجليزيه. اذا في حد عنده اسئله بالنسبه للغه للترجمه بليز احكوا لنا وراح نحاول نلبيكم. راح اقرا زي ما مكتوب بالكتاب بالفصحى فازيز. يتناول هذا النقاش كيفية إثراء علم الآثار وعمل الحفريات التصميم المعاصر وإلهام أبحاث تصميمية أكثر تجذراً في الثقافة. يشارك النقاش كل من دكتورة هدى اسم السويزن أبي فارس، دكتور عمر الغول، دكتور علي المنصير وحسين الأزعط. يقام هذا اللقاء بدعم من السفارة الهولندية. Hello everyone, welcome to the Aman Zalmik stage. This talk will be bilingual. If you have any questions, please feel free to ask and we'll try to accommodate. This panel looks at how the fields of archaeology and paleography can enrich contemporary design and inspire a more culturally rooted design research. Participants include Dr. Huda Smith-Suizan Abi Faris, Dr. Amr Al-Ghul, Dr. Ali Al-Manasir, and Hussein Al-Az'at. The event is sponsored by the Dutch Embassy. Dr. Huda, I leave her to introduce the speakers more in depth. Thank you for being here. I'm going to speak in English and then kind of put Arabic in between. My Arabic is a bit shoddy because I have a tendency to imitate everybody I talk to, so it comes from all sorts of dialects and languages. It's very confusing. So I'm going to stick to what I speak best, English. بس فالمحاضرات راح يكونوا عربي نص إنجليزي. فأنا راح أعمل محاضرة تبعي بالعربي. راح تكون قصيرة بس هي بس مقدمة للمحاضرات تبع دكتور عمر الغول، دكتور علي مناصير وحسين الأزعط. كل واحد منهم راح يتكلم عن شيء معين. بس لبلش، why did we start this project? It's kind of the panel is discussing a research that we started about, I started about 2015. And the last iteration of it took place in Jordan, and it's looking at ancient scripts and their relation to contemporary design, and trying to use contemporary ways of interpreting these old archaeological things. And when I came to Jordan, فوقت جيت على عمان اكتشفت إنه بالأردن في خطوط كتيرة يلي نحنا ما كتير مندرس عنها بالمدرسة ولا بالجامعة ولا شيء. It was really an eye-opener to discover all these scripts and to find such a rich culture in such a small place, small relatively to other countries in the region. And then I had the fortune through my collaboration with Hussein Al-Az'at, who's also a graphic designer and an old friend, to meet these two wonderful gentlemen, professors and archaeologists doing really interesting and innovative work. And I see if I know how to do this. Okay, it works. So then part of our research is bigger, but one of the iterations of it is to, we made an exhibition that's taking place now in El Kabariti village. And it was, you know, taking our own research, Hussein and I, and kind of looking at all these scripts and presenting them in a very, you know, presenting basically the history of Jordan through the writing systems in a very visual way. So there's no writing or, you know, it's not papers, it's not academic. فكان المشروع انه نشتغل على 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 تاريخ الاردن من عبر الخطوط الاردنيه القديمه لحد الوقت الحاضر. وبعدين عملنا معرض يلي هو مسارات الاردن الحروفيه يلي هو موجود بالكباريتي فيليج. فاذا فيكم تزوروه بيكون منيح. المعرض بس تعطيكم فكره صغيره الشغل يلي على it works. Oops. الشغل يعني على اليس على يسار على يمينكم يساركم هو شغل حسين الأزعط يلي عمل يعني عمل الحروف والخطوط على النقوش. It's an installation of coins, but they're not real coins. They're invented, and it's a presentation on aluminium engraved. Part of the other pieces. So there's three installations in the exhibition. One is on scripts. Also from the region, but then mixing the one in the middle is fashion exhibition with three dresses that were made with scripts from the region in conversation with Japanese. And the idea is that we are in an area where it's a crossroads and the cultures meet, and the meeting of this culture has to do with, you know, exchange of goods from the West all the way to the Far East and back. And we are in this point that is really interesting.
And then the last part is also a jewelry exhibition, or jewelry installation, inspired from the history of this region. So if you have time and you feel like it, please visit the exhibition. I'm just to briefly introduce myself, and we're all going to do that. I have founded in 2004 the Khat Foundation, and we do research on Arabic typography, Arabic design, and try to look at innovative way to look at the culture, the heritage, and try to innovate from within that. So this is our website. You can see more information there if you like. And this is a bit all the things we're doing with Amman Design Week. And then, okay, so this is the panelist. So I'm going to only be, I'm not going to be speaking. I'm going to leave it to the three wonderful gentlemen next to me to do their own presentation. We'll have very short presentations for 10 minutes. And then we will have, I will have lots of questions for them, and hopefully you also introduce, get involved in the questions. And we invite you to ask us difficult questions so we can really have fun. So, super, okay. So, we start with Dr. Omar El-Ghoul, and I think I'm gonna leave it to you to introduce what you do and what you're going to talk about. Shukran jazeen, thank you very much. أنا عمر الغول عضو تدريس بكلية الآثار والأنثروبولوجيا بجامعة اليرموك مختص في كتابات بلاد الشام في الألف الأول قبل الميلاد. فأنا راح أستعرض معكم اليوم الخطوط التي عثر عليها في الأردن. طبعاً أنا بنبه أن كل حديثنا هو عن الخطوط وليس عن اللغات، فاللغات قد تكتب بخطوط مختلفة، الخط الواحد قد تكتب به أكثر من لغة، وعليه لا علاقة، لا توجد علاقة تطابق بين اللغة والخطوط، يعني منعاً لللبس. النظام المستخدم في الأردن هو النظام الألف بائي، لأنه عندنا النظام التصويري، في عندنا النظام المقطعي اللي كتبت فيه مثلاً الهيروغليفية المصرية اللي كتبت فيه الكتابات المسمارية الأكادية والسومرية، وفي النظام الألف بائي اللي إحنا بنستخدمه اليوم. طبعاً إحنا ما بنقدر نحكي عن الخط الألف بائي في الأردن بدون ما نرجع لأصوله البعيدة. الأصول البعيدة في الأغلب ترجع للألف الثالث قبل الميلاد. الأغلب إنه اللي اخترعوا الألف باء هم المصريون القدماء، لم يستخدموه إلا بشكل محدود جدا، لكنهم لأنهم ظلوا يستخدموا الكتابة التصويرية، لكن فكرة اختراع الألف باء اللي هو علامة واحدة لكل صوت، يعني التعبير عن صوت ب ب بعلامة واحدة، والتعبير عن صوت ن ن بعلامة واحدة، هذا هو النظام الألفبائي. في الأغلب إنه جذوره بترجع للألف الثالث. ما عندنا كتابة واضحة من الألف الثالث، عندنا هذه الكتابة من وادي الحول في مصر، ترجع ربما القرن التاسع عشر قبل الميلاد. هي كتابة شكلها صور، لكن هي في الحقيقة كتابة ألفبائية. الأغلب إنه هاي أقدم كتابة، يعني هذه أقدم كتابة ألف بائية بتمت بجذورها للكتابة اللي بنستعملها اليوم، من وادي الحول في مصر. بعدين بتيجي عندنا الكتابة، الكتابات، مجموعة كبيرة من الكتابات، عشرات النقوش، عثر عليها في موقع اسمه سرابيط الخادم في شبه جزيرة سيناء. الأغلب إنه هاي متطورة عن الخط اللي شفناه في وادي الحول. كمان في لسه شكلها العلامات التصويري، بس هي في الواقع مش تصويرية. الميكروفون يعني حتى لا يعني مثلا الأغلب إنه حرف الراء، الراء كان يعبر عنه بشكل رأس، فبتاخذ من كلمة رأس الحرف الأول ترسم رأس، ما بتقصد كلمة رأس كلها، ما بتقصد إلا حرف الراء. شو شايف أنا؟ سن، بتاخذ من كلمة سن أو من كلمة شين
حرف الصوت الأول اللي هو سن بتاخذ من المي، إذا أنا شايف هون مزبوط، بتاخذ من المي الحرف الأول اللي هو الميم. هلا المشكلة، فهذا خط متطور، هذا الحكي حوالي 1500-1600 قبل الميلاد. هلا المشكلة ما في خط واحد ثابت، يعني احنا ما بنعرف بالضبط كيف العلاقة بين الخط الألف باء المصري بالألف الثالث، ألف باء وادي الحول، ألف باء سيناء، كيف في خط بينهم بوصل مباشرة ولا ما في؟ نكمل. فهذا اللي بسموه، سوري، الخط اللي فرجيتكم اياه قبل شوي اللي بسموه بروتو سينايتك. بنروح على جنوب فلسطين، بننزل حوالي 200-300 سنة لتحت، بنصير في حوالي القرن الثالث عشر قبل الميلاد، بنشوف انه هدول العلامات صاروا بطلوا تصويريات، صار لهم شكل مجرد. هذه كتابة من تل الدوير في جنوب فلسطين حوالي القرن الثالث عشر قبل الميلاد، ما يسمى بالكنعاني الأولي أو بروتو كنعانايت. نعم، هلا بنوصل على الألف قبل الميلاد، بيصير عندنا كتابة ألف بائية واضحة ومفهومة. هذا جزء من أول، من أبكر نقش كامل مفهوم بالكتابة الألفبائية، اسمه نقش أحيروم من جبيل في لبنان، يؤرخ لحوالي 970 قبل الميلاد. هاي الألف، هاي الراء، هاي النون، هذا فاصل، هاي زين، هاي فاء، وهاي عين. بتشوفوا العين دويرة لأنها مأخوذة من كلمة عاين اللي هي العين في الأصل، مأخوذة من رسمة العين المدورة، بس مع الزمن فقدت خصائصها التصويرية. هاي طريفة. هلأ لو حاولتوا تقروا الكتابة المكتوبة هون راح تلاقوها بتشبه هذيك الكتابة، لو حاولتوا تفهموها ما راح تفهموها، لأنه صحيح إنه الحروف اللي هون بيشبهوا هذولاك الحروف كتير، بس هون اللغة مختلفة. هذه كتابة يونانية، لأنه اليونان القدماء راح ياخذوا الألف باء تبعهم من الفينيقيين. ففي النقوش اليونانية المبكرة مش سهل تميز الفينيقي اللي هو لغة سامية من اليوناني، لأنه الخطين متشابهتين رغم إنه اللغتين مختلفتين تماما. نوصل على الأردن. هلا بنصير احنا في القرن التاسع قبل الميلاد، حوالي 853 قبل الميلاد. يمكن كثيرين منكم سمعوا بنقش ميشع ملك مواب. هذا رسم لنقش ميشع اللي عثر عليه في ذيبان. هذا اقدم نقش بهذا الخط موجود في الاردن. بنشوف الالف، النون، الكاف، الميم والشين، وبتشوف العين لساتها مدورة، رح تضلها مدورة. على هذا الخط بيشبه جدا الخط الفينيقي، بيشبه جدا الخط العبري، ورح يشبه كمان الخط الأرامي قبل ما هاي الخطوط بعدين كل واحد منها يروح باتجاه مختلف. هلأ زي ما قلنا احنا في القرن التاسع قبل الميلاد. أرامي، للأسف الصورة مش كتير واضحة. هذا احنا الآن في حوالي القرن الثامن، دير علا. هذا النقش مكتوب بالحبر على جدار من البلاستر من الجس. هذا نقش مشهور جدا اسمه نقش بلعم بن بيعور. نقش مكتوب في الأغلب باللهجة الآرامية، لكن بالتأكيد بالخط الآرامي. موجود بالمناسبة بمتحف الأردن. بتطور هذا الخط. هلا أنا فشقت فشقة كبيرة، ما ضربت أمثلة كفاية لأنه ما معنا وقت. بنوصل طبعا على أحد فروع الخطوط الآرامية، قبل شوي شفنا خط آرامي، هلا بنوصل على فرع من فروع الخطوط الآرامية اللي هو واحد من أشهر الخطوط في الأردن، الخط النبطي اللي طبعا عثر عليه منه على نماذج كثيرة جدا في الأردن. وين بنوصل بعدين؟
نعم. هلا قبل قبل الإسلام بتطور في القرون اللي سبقت الإسلام بتطور الخط النبطي قليلا بيصير مشبك، طبعا الخط نفسه بيصير مشبك، بعدين بتصير نجد نماذج عليه مكتوب مستعمل خط مطور عن الخط النبطي مكتوب عليه باللغة العربية، فهذه تصنف على إنها نقوش عربية مبكرة مكتوبة بخط متطور عن الخط النبطي. ما تزال هنا وهناك تحمل بعض صفات الخط النبطي، لكن مع شوي شوي بس نقرب على القرن السادس الميلادي بيصير عندنا بتخلص الخط العربي من سماته النبطية إلى حد بعيد وبيصير خط مستقل. هذا نماذج لنقشين مختلفين. وين بنوصل بعدين؟ نخلص؟ طيب بعدين بنوصل طبعا القرن السادس أول السابع بيكون عندنا الخط العربي إلى حد بعيد اتخذ شكله المعاصر اللي هو زي ما حكينا متطور عن النبطي. في انطباع عام أو هيك رأي عام عند الناس إنه أقدم الخطوط العربية في الإسلام هو الخط الكوفي، هذا الحكي بالصحيح. حقيقة أقدم الخطوط في القرن السادس هو خط النسخ اللي راح نشوفه بعدين، يعني لما تشوفوا النقوش من القرن الأول أنت قلتي لي بس 10، عشان هيك كان عندي بردية من سنة 22 هجري مكتوبة بخط النسخ وبتشبه خطنا اليوم. هذا استعراض سريع جدا لتطور الألفباء. طبعا عندنا في الأردن أنواع مختلفة من الألفباء ما بتتبع تماما هذا الخط من التطور واللي هي راح يحكي عنها الدكتور علي بتصور الآن لما يحكي عن النقوش العربية الشمالية. شكرا جزيلا. إذا حدا عنده سؤال فينا ناخذ شوي سؤالات. إذا عندكم سؤالات، if anybody has really an urgent question for Dr. Omar. Okay, we go on. Okay, please, Dr. Ali. I إشارة plus and equal ما إلها؟ لا هي مش إشارة plus and equal. لا هاي كلها حروف. على العلامة اللي زي علامة الإكس مثلاً بتلاقيها عشرات الأنواع من الكتابات القديمة، مرة بتعني تا مرة بتعني خا مرة بتعني شيء تاني، فهو من حيث الشكل بس هي بتشبه plus والequal، بس هاي حروف. يعني أنا بتخيل إنه الحروف كمان اللي عرضتهم إذا بتوافق معي إنه كانوا بحالة تطور، فما كان في يعني ما كان في نظام، ما كان في مثلاً ملك أو مجموعة authoritarian عم بتقول إنه هيك لازم يكون أحلو الحروف، فكان الناس عم بيجربوا. وبعدين بفتكر كمان النقوش اللي ممكن رح يحكي عنها دكتور علي بتفرجي إنه كيف الناس هن اختدموا الخطوط، يعني يمكن خطهم ما كان منيح، فأشياء مرات بتتغير مع الوقت إذا بتوافق معي. مساء الخير، شكرا دكتور بدر. أنا راح أتحدث عن مشروع أردني، هو المشروع الوطني لتوثيق النقوش والكتابات، بدأناه من عدة سنوات ويهدف في الدرجة الأولى إلى توثيق النقوش بشكل عام في الأردن وإنشاء قواعد بيانات خاصة فيها إلكترونية. الهدف الأول كان توثيق النقوش في منطقة الحرة الأردنية. في الشمال الشرقي الأردني في عندنا منطقة اسمها الحرة ويتمتع بحجارة بازلتية سوداء، وكانت نقطة وصل بين أكثر من حضارة في العراق وسوريا ومصر. شرقي هاي المنطقة الحرة زي ما احنا شايفين هون، هاي المنطقة كاملة تسمى حرة بلاد الشام. هون عندنا منطقة الحماد، هاي المنطقة عبارة عن حجارة بازلتية سوداء تشكلت
تقريبا تقدير ما بين 25 إلى 4 ملايين سنة قبل الميلاد. هاي المنطقة طبعا تضم عدة أشكال من جهة طبعا هاي المنطقة تضم عدة أشكال طبوغرافية، في عندنا وديان، في عندنا رجوم، في عندنا رجوم، في عندنا وديان، في عندنا غبار. طبعا لعبت دور كبير في آلية صياغة النقوش وتشكيلها. الحجر في الحرة لعب دور أساسي في صياغة النقش في شكل الحرة. هنا عندنا نماذج أولية من بعض النقوش الصفوية اللي عثرنا عليها أثناء المسح سواء في الأردن أو سوريا. طبعا هاي نماذج مختلفة. هاي الحجارة كانت تضم بعض النقوش اللي يبلغ عدد الحروف فيها 400 حرف. بعض النقوش كانت تحمل رسوم صخرية 2D، بعضها كانت خطوط مربعة، وبعضها تضم بعض الرسومات اللي تعبر عن الملكية والافتخار انه صاحب النقش يمتلك هذا الجمل او يمتلك هذه الرسمة. هذا النوع من الخطوط يسمى الخطوط الصفوية او الصفائية، وينتمي الى عائلة النقوش العربية الشمالية اللي الورقة موجودة معكم اللي هي تفسر. طبعا من هذا النموذج عثرنا الى الان على حوالي 70,000 نقش، وثقنا منها حوالي 44. لدينا نماذج اخرى يمكن العثور عليها في الحرة الأردنية اللي هي النقوش اليونانية. طبعا في نقوش يونانية كتبت باللغة العربية، يعني هو كتب خط يوناني ولكن النقش كان عربي. وهذه نماذج، اربع نماذج مختلفة من النقوش اليونانية اللي ممكن نعثر عليها في الحرة. الان هناك بعض النقوش الاخرى ولكن بكميات محدودة جدا. فعندنا نقوش تدمرية، عندنا نقوش سريانية، عندنا نقوش نبطية، وعندنا نقوش ثمودية. أغلب الأحيان النقوش الثمودية هي ثمودي دال وثمودي باء. في عندنا على اليمين هون نقشين تدمريات، في عندنا هون نبطي، في هون سرياني، في ثمودي في المنتصف. الآن كمان بنلاقي نقوش عربية إسلامية من فترات مختلفة. فمثلا عندنا هون من الفترة المملوكية شخص في الجانب الأيمن في الزاوية، شخص يذكر أنه اشترى الحنطة من مدينة صلخة ب 360 درهم في القرن الثامن الهجري. طبعا هنا عندنا آية قرآنية بخط رائع. طبعا كمان بالإضافة لذلك نجد بعض النقوش الإسلامية اللي تؤرخ للقرن الثاني والثالث الهجري. هنا عندنا أربع نماذج مختلفة. النقش مؤرخ سنة 46، في عندنا نقش مشاهد كويس 36، في عندنا 67، وفي عندنا 58 للهجرة. كمان في بنلاقي بشكل كبير نقوش كتبت حديثا. فمثلا عندنا في الجهة اليمنى شخص كتب عبارة أهلا بكم بشبكة موبايلكم، إن الربع المطلوب مغلق حاليا. فبنلاحظ إنه هو كتب النقش بلهجته. فلاحظنا من خلال الدراسة إنه سكان البادية الأردنية يثقلوا حرف الألف، فهما ما أغلب الأحيان ما بكتبوا فتحة أو تنوين، بكتبوها زي ما هي. هون لاحظ أهلا، بعدين اتصال فيما بعد. في النقش اللي متوسط بنلاقي انه كتب صورة قرآن كاملة، وهون بكتبوا آيات قرآنية بشكل عام ويقعوا في أخطاء كثيرة. هذه النقوش أغلبها قصيرة وتحمل فقط أسماء أشخاص أو أسماء عائلات. 90% من 70,000 هي عبارة عن يعني ممكن نسميها نقوش قصيرة أو short inscription، ولكن بعض هذه النقوش تحمل دلالات ورسائل، يعني يمكن أن نسميها كما أسماها البعض تويتر أو مسج من الصحراء البادية الأردنية. فهذا صاحب النقش الموجود أمامنا
يذكر انه هو بنى يعني قبر ابناء وبنى لهم قبر في هذا المكان المرتفع في هذا المنظر. ف لما تنظر انه هو بالنسبه له لما كتب هذا النقش كان هو عمل انجاز، صعد الجبل ودفن ابنائه هناك، وحب يوصل المسج او رساله للشخص اللي ياتي بعده انه هو كان هون ولانه المكان مميز كتب النقش وقبر ابنائه هون. فهذا مهم جدا حتى نفهم انه النقش او تفسير النقش اولا انه الشخص الوحيد اللي يمكن يفسره بشكل صحيح هو اللي كاتبه، وثانيا يجب انه احنا نكون في المكان عند اكتشاف النقش من اجل تفسيره. ارسال الصوره او انه نقل النقش من مكانه الى مكان اخر ومحاوله تفسيره ما راح يوصل لنا المعنى الحسي للنقش اللي احنا بدنا اياه. نموذج ثاني من النقوش ودلالتها المكانيه، في عندنا على اليمين نقش يذكر صاحبه انه جلس على حافه الجبل. الان في الصوره الثانيه في السهم الاخضر في عندنا مكان وجود النقش اللي هو طرف الجبل. الان الصوره الثالثه الطبوغرافيه النقش هي مكان مرتفع، ومن بعيد لما نطلع انه الجبل كان مميز، فهو حب يوصل مسج او رساله معينه للشخص اللي ياتي بعده انه هو قام بانجاز وجلس على طرف الجبل هون وكتب النقش. الان هذه النقوش بشكل عام تدل على انه منطقه الحره الاردنيه بشكل عام منطقه مهمه وما زالت غير مدروسه بشكل صحيح. الابحاث الاخيره اللي قامت في الحره سواء اثريه او نقشيه دلت على انه بعض الاثار في منطقه الحره تعود الى تقريبا 14500 عام، مثل اكتشاف الخبز في منطقه الشبيكه، ثم انه وجدنا في منطقه الحماد ما بين الحره والحماد على بعض المناجم بالصوان اللي اكتشفت بعض نماذجها في مصر وفي جنوبي الاردن. كذلك في عندنا منطقه الحره مدينه جاوه التي تعود للعصر البرونزي المتوسط. فهذا ممكن يكون اكتشاف النقوش وتوثيقها دور هام في توثيق الكتابات بالاردن وتغيير بعض المفهوم حول اصل الخط العربي ونشاته وطوره. وشكرا. تفضل. يعطيك العافيه دكتور. بالمنطقه اللي ذكرتها هي قريبه من منطقه الازرق، فهي من زمان كانت منطقة استقطاب للعديد من الحضارات، حتى هسه إذا بننزل بنشوف الدروز والشيشان والبدو والعديد من الحضارات. هل وجدتم هذا التنوع باللغة والخطوط والحضارات من سابق الزمان في النحت نفسه؟ والسؤال الثاني راجع للدكتور قبل، هل اللغة العربية مشتقة من اللغة السريانية؟ وإذا كانت مشتقة متى كانت مرحلة الانتقال من السريانية إلى اللغة العربية؟ شكرا. شكرا. مش عارف انا اذا انت كنت حاضر في بدايه كلامي. لفت النظر الى ان حديثي هو عن الحروف وليس عن اللغات. فانا اقول ويتفق كثير من الباحثين مع هذا، طبعا كما قلت دائما لا يوجد خط واضح يبيح لنا تتبع تطور الخطوط او المراحل تطور الخطوط الواحده عن الاخرى، لكن عموما نحن نعتقد ان الخط العربي تطور عن الخط النبطي المتطور عن الخط الارامي. مزيد من الاكتشافات يعني سيحسن من هذه الصوره او يعدل فيها. الان اللغه العربيه لغه، اللغه السريانيه فرع من اللغات الاراميه، السريانيه ما تزال موجوده اليوم. فاللغه العربيه لم تتطور عن السريانيه، اللغه العربيه والسريانيه ان شئت بنات عم. على المستويات كلها، يعني في مستوى الأصوات، في النحو، في الصرف وفي المعجم. كان هناك نظرية قديمة تقول إن الخط العربي تطور عن الخط السرياني. أكثر الباحثين اليوم انصرفوا عن هذه النظرية للقول إن الخط العربي تطور عن النبطي. أما اللغة شيء مختلف، اللغة العربية لغة واللغة السريانية
لغة. في شمال سوريا اليوم يعني ما يزال هناك حوالي 1,000,000 شخص يتحدثون سريانية. بخصوص سؤالك، هلا احنا محتويات النقوش بشكل عام الصفوية اللي هي تغلب على المنطقة الحرة، اصبح عندنا معلومات عن الحياة الاجتماعية والاقتصادية والدينية لسكان المناطق منطقة الحرة اكثر من المدن. احنا في المدن عندنا اغلبية النقوش هي نقوش رسمية تعبر عن انجازات الملوك والحركة السياسية، اما في البادية فهي اغلبتها عن المشاعر والحياة الاقتصادية والحزن والعواطف والديانة. هلا من خلال هاي النقوش الموجودة عندنا، الكوربس اللي موجود عندنا 70,000 نقش، وجدنا عدد بسيط من النقوش الثمودية. هلا احنا نتحدث عن النقوش الثمودية لازم ننزل على جنوب الاردن وشمال السعودية. عدد النقوش الثمودية المسجل الان حوالي 15,000 نقش، ولكن ميزتها انها قصيرة ولا تحتوي على نقوش تحتوي على نصوص طويلة، بعكس النقوش الصفوية اللي احنا نكتشفها الان فهي تحمل تواريخ مختلفة، فيها اسماء قياصر رومان، فيها احداث تاريخية، فيها شخصيات نبطية، على الرغم ان الصفويين اذا اصطلح التسمية انه كانوا ينظروا الى الانباط كشعوب خارج عن المنطقة، يعني كانوا يخاطبوهم كاليهود والرومان والفرس، فدليل على انه شعب المنطقة كان على تواصل حضاري مع الشعوب المحيطة فيه، حتى انه وجدنا بعض النقوش الصفوية اللي تشير بشكل واضح الى انه دشر هو اله الانباط وانه هم استقطبوه وبنوا له بعض المعابد في منطقة الحرب. للأسف هاي النقوش ما تزال غير منشورة. سؤالي انه هل هذه الصخور متروكة بالصحراء بدون اي حراسة؟ اي واحد بيقدر يروح ويأخذ حجر ويمشي؟ هلا هاي النقوش ما تزال في مكانها، لكن اللي حفظها انه صعوبة الوصول اليها. هلا اذا تعرفها او كنت عندك خبره فيها ما بتقدر تمشي فيها. اول شيء صعب جدا بالسياره، ثاني شيء صعب جدا السير على الاقدام، فانت بحاجه تكون خبير وعندك قدره على تحمل المشي. هلا بعض النماذج اللي النقوش مثل النقش اللي كتب بالخط العربي اهلا بكم يبعد عن الرويشه 120 كيلو داخل الحره، فتقريبا بدك حوالي اسبوع وانت تمشي حتى تلاقيه. هلا المشكله كمان انه وزنه، هاي حجاره تقريبا وزنها حوالي 200-300 كيلو، فمستحيل انه حدا يجي راح يحمله من هناك بس لانه نموذج معين. هلا احنا بالمشروع تبعنا كل هاي النقوش 70,000 نقش اللي احنا وثقناها في احداثيات جي بي اس لها، يعني عارفين وين مكانها بس احنا ما بنصرع عنها. هلا احنا هدفنا الاساسي توثيق هاي كل النقوش. بشكل عام هاي النقوش ما لهاش قيمه ماديه، قيمتها بس ثقافيه وتاريخيه. يعني ما شفت حدا تاجر ونقص صفوي. Thank you. I think we should move on. It's important. So the next and the last panelist who's going to make a small presentation is Hussein Al-Azad. Hussein, تفضل. هدى، مساء الخير جميعا. أنا اسمي حسين الأزعط. مهنتي الأساسية مصمم جرافيكي، وكمان بشتغل كحروفي عربي، بستخدم الخط العربي بأعمالي الفنية والتصميمية. إلي الشرف طبعاً إني أكون ضمن هذا الفريق وأكون بجوار الأساتذة وحفظ الألقاب، وبشكر الدكتورة هدى كمان على إتاحة هاي الفرصة لنكون بهذا المشروع. رح أبدأ بهاي الصورة واحكي عن قصه صارت معي. لما كنت طفل صغير اكتشفت انه عند والدي علبه او مطربان فيه عملات معدنيه،
وسألت والدي إنه شو مصدر العملات هاي، يحكي لي أنا كنت أمشي ألاقيهم، وكان والدي يشتغل بالمقاولات، فكانوا مثلاً يحفروا أو يلاقوا يعني أثناء الحفر يلاقوا بعض العملات. فكمية العملات الموجودة وتنوعها كان كتير غريب، يعني في عملات كانت بيزنطية، في عملات إسلامية، في عملات نبطية، في طبعاً من عملات العصر الحديث من دول مختلفة. هذا كان بالنسبة لي شيء أمر غريب وأمر إنه ليست مصادفة. أتوقع إنه الأردن أو إنسان أردني ممكن يلاقي هذا التنوع من الحضارات التي تلتقي في هذه البقعة الجغرافية التي هي كمان مش مصادفة إنها تتوسط العالم القديم وكمان تتوسط يعني عدة حضارات مجاورة لها. فهذا الشيء قادني لنقوم بدراسة ومسح تاريخ الأردن حروفياً، ونشوف كمان الحضارات اللي كانت مجاورة للأردن قديش أثرت على الأردن، وبنفس الوقت هل الأردنيين كمان أنتجوا حضارات خاصة فيهم؟ هاي الحضارات كمان هل كان في إلها أنظمة كتابة مستقلة عن الحضارات التي كانت تجاورها؟ فبشكل مختصر كانت نتيجة البحث أو مخرج البحث كان بهذا الشكل. هذا فونتر. أوكي. يعني رح أبدأ من الزاوية اليسرى. في عنا هذا النقش أو عنا كان في حضارة موجودة في وادي رام، وهي الحضارة كانت تنتج نقوش تصويرية طبعاً، سواء قصصهم اليومية، هل عن الماشية اللي عندهم وعن الغزو وعن الأحداث تقريباً اللي كانت معاصرة. المهم كان في كمان بعض العلامات أو الرموز التي يعني أكيد الأساتذة بيعرفوا أكثر بهذا الموضوع، لكن يقال أنها لغات قديمة غير معروفة أو أنها رموز أو وسوم خاصة بالقبائل اللي كانت عايشة في وادي رام قبل آلاف السنين من الآن. إذا بنمشي لليمين للاتجاه اليمين، العملتين اللي بالوسط، يعني هدول مجموعة وجه وخلف، وعندنا هاي المجموعة كمان هون وجه وخلف. فكمان هاي العملتين الموجودين هون، طبعا الأرجح أحكي عن هدول هم مش عملات، يعني هاي الحضارة ما لها عملات، لكن هون بيجي دور أو تقاطع علم الآثار مع التصميم المعاصر، إنه كيف أنا كجرافيك ديزاينر ممكن أحول أو أصمم أو أقترح شكل لعملة. فكان هذا الشكل بهذه الطريقة. كمان الحضارة أو الصفائية أو النظام الكتابي الصفائي أو الصفوي كمان ما كان عندهم عملات حسب ما بعرف، فكمان صممنا عملة تستوحي أحد النقوش المشهورة واللي هو بالمناسبة محفوظ في متحف الأردن، فيكم تشوفوا نقش كتير جميل بيمثل أحد المشاهد التسلية والإنترتينمنت اللي كان موجود ومحفوظ على هذا النقش. نيجي هون كمان لنقش كتير مهم لحضارة أردنية مهمة اللي هي حضارة أو المملكة المؤابية. هون بنشوف أحد الأختام للملك، أحد الملوك المؤابيين، وهذا الختم حولته لعملة. وفي الخلف هذا رح نشوف صورة مكبرة عن الخلف اللي هو نقش ميشع اللي تفضل الدكتور عمر تحدث عنه. هون كمان في عنا العملات البيزنطية، هذا نقش لدينار بيزنطي عربي، فكمان بنشوف هون التداخل، بنشوف تطور الزمني. هون صار النقش بيزنطي وفيه بعض التعريب، وعلى الخلف جزء من الفسيفساء مشهورة موجودة في مادبا. كمان هون اقترحت أنا شكل آخر للعملة بهي الصورة. هون عندنا نقش نبطي، على الخلف هو عملة نبطية حقيقية موجودة مثل ما هي، وبالأمام أحد أهم أنا برأيي النقوش اللي بتعبر وتروي
قصة الكتابة العربية نقش أم الجمال اللي هو موجود في منطقة أم الجمال في القريبة من المفرق. هذا النقش مكتوب باللغة النبطية وبالحروف النبطية، وهذا النقش تاريخه 265 ميلادي أتوقع. وهذا نقش وطبعا طويل حوالي 3 أسطر، لكن فيه كلمة بهذا النقش، وهي الكلمة لطيفة. وأجريت بعض الاختبارات على طلابي، على أطفالي، على ناس غير يعني بيتحدثوا عربي قليل، والكل قدر يقرأ الكلمة اللي هي كلمة ملك. فنحن هون بنشوف تطور الكتابة العربية والاختراع الهام اللي قاموا فيه الأنباط، اللي هو شبك الحروف وإضافة أشكال للحرف في وسط الكلمة أو إذا كان حرف منفصل. هون عندنا كمان نقش أموي، لأنه بعد الأنباط ظهور الإسلام وفي عندنا كمان النقوش الأموية، في عندنا فلس. هذا الفلس كمان من الفلوس النادرة من مادة البرونز، مكتوب عليه ضرب هذا الفلس في عمان. عمان كانت أحد مراكز صك العملة، وعلى الخلف كمان هو التصميم اللي اعتمدوه الأمويين لتصميم العملة، اللي هو كان تصميم كتابي فقط ويخلو من الصور. هون طبعا عندنا كمان تصاميم مقترحة أو مطورة من الحضارة أو الإمارة المملوكية، وفيها كمان هذا النقش الموجود في قلعة العقبة لقنصوه الغوري. وهون كمان عندنا العثمانيين ووجودهم في المنطقة لمدة تزيد عن 4 قرون، وهون كمان استوحيت منها محطات القطار، الخط الحديدي الحجاز ومحطة القطرانة. وبنرجع للزمن الأردن المعاصر، عملة العشرة قروش المعدنية اللي كانت في الستينات. وكمان شيء مهم نحن اللي بنحكي فيه، التقاطع هذا علم الآثار مع التصميم المعاصر ومع الهوية الأردنية الحروفية الموجودة حاليا اللي نحن نشوفها. يعني الموضوع ليس فقط آثار، كمان هو الشيء اللي نحن بنشوفه في الشوارع. فكمان بالنسبة لي الأرمات واللافتات المحلات تعبر عن هذا التاريخ الذي هو مستمر، نحن لساتنا بنشوفه. فهي لافتة لفندق اليرموك، وبنشوف كيف انه الهوية الأردنية يعني هي بسيطة، ممكن نشوف انها خط عربي بسيط مع لغة رديفة زي الإنجليزي، فبكون هذا هو تصميم العملة لزمن الأردن الحالي. هذا التصميم مثلا، هذا تصميم مكبر للعملة اللي اقترحتها للفترة المؤابية. طبعا هي مسلة ميشع، واخذت انا مقطع منها وعادت رسم الحروف مره ثانيه. كان بالنسبه لي تجربه كثير غنيه اتعرف على الحروف اللي موجوده بالخط المؤابي. في حرف جميل جدا، كمان لما نعرف اصوات الحروف واسمائها ببين معنا بعض الاشياء. يعني هذا الحرف اللي هون اللي هو زي حرف الاتش، هذا حرف حيط، حرف حيط اللي هو حيط يعني زي جدار. بطريقة ما تم تحويره لوصل للعربي الحالي، لكن بنشوف من كيف أثر على اللغات أو أنظمة الكتابة الأخرى كاللاتينية أو اليونانية، وأخذوا هذا الحرف تحول لأتش، لكن هو أساسه حيط اللي هو جدار. الأمر الآخر اللي كمان بهي التجربة تعلمته بصراحة اللي هو التطويرات اللي صارت. هلا مثل ما الدكتور عمر ورجانا إنه بعض الأنظمة الكتابية القديمة كانوا يحطوا فواصل بين الكلمات، لكن هون الفواصل كتير واضحة. الفواصل بين كل كلمة وكلمة كانوا يحطوا نقطة، هاي النقط أنا عاملهم هايلايت لحتى نشوفهم. هذا كمان كان طريقة لتوضيح وإيصال الرسائل. يعني بالأخير موضوع الكتابات، ليش هي مهمة الكتابات وليش الحرف مهم؟ لأنه هو طريقة للتواصل، وإذا البشر بتواصلوا مع بعض بطريقة مناسبة بصير الحياة أفضل، وبصير الأمور واضحة أكثر، وتجيب المشاكل. الحرف سوف ينقذ العالم. هذا هو النقش النبطي اللي شايفين كيف اللي بيحكي عن الملك فهر، وكلمة ملك شايفينها كيف موجودة ضمن النقش.
وكيف تم هذا نقش نبطي باللغة النبطية أو بالحرف النبطي، وكيف أنا أخذت كلمة ملك منها. وكمان أحد الاكتشافات المهمة في البتراء نقش عربي مبكر، يعني قد يكون من القرن السابع الميلادي أو يعني بداية السابع الميلادي، وجد في كنيسة البيزنطية الموجودة في البتراء اللي فيها البرديات المشهورة، وعلى قطعة الفحم اللي موجودة هناك وجدوا كلمة اسم نايف. كمان شايفين كيف كلمة نايف موجودة ومع التنقيط. إذا التنقيط هو مبكر قبل الفترة الأموية وكان موجود في الأردن. نحن اللي عم نشوفه هلأ إنه الأردنيين فيما مضى كان في عندهم خلينا نحكي ابتكارات وتحسينات على أنظمة الكتابة، وهذا كله كان يعني بيحسن التواصل وبيمنع الأخطاء. يعني وظيفة النقاط هي منع الأخطاء. طبعا هذا النقش كمان استعرته من محاضرة الدكتور عمر قبل أسبوعين، نقش جدا جميل، شكرا لك. ف يعني بدي احكي يعني الاشياء اللي صارت في الأردن من تطويرات الأنباط وتطويرات المؤابيين، وكيف هم تعلموا من الحضارات خلينا نحكي مش القوية، الحضارات المؤثرة حواليهم، كان حضارات كتابية السومرية أو الأكادية أو في مصر أو في جنوب الجزيرة العربية في اليمن أو في سواحل المتوسط الفينيقيين والآراميين. لكن عم نشوف إنه لولا جهودهم كان صعب نقرأ هذا النص، يعني بدون جهود الأنباط والمؤابيين في تطوير الكتابة. شايفين الكتابة صعبة، النبطيين عملوا جمعوا الأحرف مع بعض، المؤابيين أبرزوا الفواصل بين الكلمات. فهي تطويرات مهمة جدا، وهوية الأردن ما زالت موجودة ليست فقط في علم الآثار، موجودة في الحياة المعاصرة. هدول بعض الصور اللي أنا جمعتهم للأرمات واللافتات القديمة في عمان وفي مدن أخرى. شايفين التنوع، شايفين الهوية، أنا بسميها الهوية الأردنية. يعني هاي الأرمات ما بتشبه بيروت ولا بتشبه القاهرة ولا بتشبه دمشق، فيها هوية أردنية معينة. وكمان التعايش الموجود في الأردن، هذا ساكف منزل موجود في مادبة، كيف مكتوب عليه الملك لله، وفي الصليب مع الرموز النباتية كمان المستوحاة من تاريخ المنطقة ومن هويتها. فهي الأمور كلها يعني هي نتيجة البحث اللي عملناه والإنستوليشن أو العمل التصميمي اللي قمت فيه، موجود في قرية الكباريتي. فيكم تروحوا تشوفوا، تاخذوا أطفالكم تعلموا إشي كتير مهم عن تاريخ الأردن، عن تاريخ الحروف اللي إنتاجها الأردن. والعمل متاح للمشاهدة مجانا، وشكرا لكم. I have three questions that kind of for the panel, so I would like to just put them forward and in English and then in Arabic, and then you can answer whichever you want, whichever one of you feel compelled to answer. So my question, my first question is, how important is this archaeological knowledge to contemporary Jordanian and Arab cultural identity? قديش مهم هذه المعلومات الأثرية لتطوير الهوية الحضارية والهوية الثقافية بالأردن وكمان بالمنطقة العربية؟ شو برأيكم مهم؟ كيف لازم، كيف فينا يعني نجيب هالمعلومات نطلعها من الأكسبرتز للأطفال للشعب العام؟ عشرة ربما. يسير ويسير وراء قطيع من حوالي 200 رأس غنم، يعني في البادية، يعني كان الطقس، كان الموسم مطيرا، فكان هناك كميات من المياه هنا وهناك. فتحس إنه هذا الإنسان قادر على التفاعل مع هذه البيئة الصعبة والحياة فيها على نحو رخي إلى حد ما، لا يكاد يختلف عن الطريقة التي عاش فيها الناس قبل 2000 سنة. فأتصور هذا يمكن أن يساعد مثل هؤلاء الناس على
أن يماهوا بين أنفسهم، يعني to identify، يماهوا بين أنفسهم في الحاضر وما كان موجوداً في الماضي. أبداً أعتقد أن المادة الأثرية هي لا توظف، أنت محقة. أنا أعتقد أنه مثل هذه المادة التي عرضت ينبغي أن تعود وتصب في المادة الإعلامية وفي المناهج وفي أشياء أخرى، ليقال من خلالها أيضاً ما عرض، الطريقة التي عرض فيها حسين الأشياء. أنا قلت في كلامي عن مستوى الأكاديمي لا يوجد هذا الخيط الذي يربط الأشياء من أولها لآخرها، لكن لا يوجد ما يمنع السياسيين والأنثروبولوجيين ومنظري الهوية من رسم هذا الخيط بصورة لاحقة، بحيث يتضح للأردني المعاصر أين تكمن جذوره. آسف أطلت، لكن السؤال مركزي. Thank you. I'm not gonna translate that. This is long. عندي سؤال تاني بسأله بالعربي وبرجع بسأله بالإنجليزي وإن شاء الله بقدر ترجمه. أنت كان عندك ملاحظة كتير حلوة دكتور علي عن إنه هيدول النقوش اللي أنت فرجيت هون هن نقوش نحن بنسميهم بالإنجليزي vernacular، يعني مرتجلين أو مش official، وعملت الفرق بين هالنوعين الخطوط. ففيك ممكن حدا منكم يعلق على هل وظيفة هالخط بتغير بشكله؟ يعني إذا كان الخط official بتغير كيف هو مرسوم، غير إذا كان مثلا مرسوم من الناس عم يكتبوا مثل ما هن بيعرفوا اللغة. وسؤال تاني بس برجع لإلك، بس كم إذا ممكن تجاوب على هيدا؟ هلا من المعروف في علم الآثار إنه طبيعة النقش أو الخط على العملة أو العملة نفسها لازم تكون لها تمدلات سياسية. فالعملة أو الخط جودته ودقته تعبر عن قوة الملك أو القوة السياسية في ذلك العصر. الآن بالنسبة للخطوط في البادية الأردنية، للأسف إحنا نجد كثير من النقوش إنه تحمل إنه كتب هذا الشخص لشخص آخر. يعني كان هناك في البادية الأردنية وظيفة كاتب، شخص يقوم بكتابة هذه النقوش للأشخاص الآخرين. فمثلا في الفترة الإسلامية هناك شخص واحد اسمه هارون بن جماعة، هو كان يكتب الكثير من النقوش، ويشير بشكل واضح أنه هو كانت وظيفته كاتب نقوش. في النقوش الصفوية طبيعة الحجر وسطحه تلعب دور رئيسي في شكل الخط، وبعض الأشخاص أو القبائل أصروا على اعتماد نوع معين من الخط. فمثلاً لدينا قبيلة عمرت تستخدم الخط المربع، ما تستخدم غيره، فصار عرف باسم خط قبيلة عمرت. كان في يعني خطوط معينة، ستايل إذا بدنا نسميهم، اللي هو بيجي من أشخاص معينين اتفقوا على هالشكل. فينا نقول ممكن نحكي أوكي. الآن في يعني كانوا كأنه مصممين قبل المصممين، يعني قبل ما يكون كانوا مصممين. للأسف في نقوش احنا وجدناها انه تسمى ميكس انسكريبشن، يعني الشخص بلش بنوع خط معين، في مرحلة معينة من النقش صار يكتب بخط آخر. في عندنا نقوش الشخص ما عرف ايش بده يكتب الحرف، فمزج الحروف في بعض وانتج حروف جديدة. فدليل على انه يعني كان في اريحيه بالكتابه، والشخص عنده القدره انه يتحكم بالحروف حسب طبيعه الحجر وحسب المساحه المتاحه له. اوكي، so the function the function and the nature of the place and by practice it becomes an official script and official style of writing, which I think it comes very close to design. So for Hussein, for example, taking kind of vernacular typography and script and putting them on official point is a very kind of interesting political statement. You want to talk about what inspires you? I mean, what do you think is the future of this information, this experiment that you have with archaeology that is not your field, or archaeological knowledge, not really archaeology? How does that influence your work? How do you think it will be? It has a future in design. What are the possibilities for it? بس كمان بدي جاوب على السؤال هذا.
خطوط الحاكم وخطوط الشعب. يعني كمان بنحكي عن مرحلة خاصة بالخط العربي لاحقة لكل علم الآثار اللي هي الفترة العثمانية. العثمانيين ورثوا يعني ما يقارب 140 خط مختلف من الفترة العباسية، واختاروا منهم 5 أو 6 خطوط فقط واعتمدوها كخطوط رسمية للسلطنة، وتقريبا يعني تقريبا جرموا استخدام الخطوط الأخرى خاصة الخط الكوفي بأشكاله. فكان يعني أحيانا السياسة ورؤية الحاكم ممكن تتدخل بأمور فنية وتصميمية مثل شكل الخط. بالنسبة لسؤالك الموجه إلي اللي هو عن هذا المشروع وشو الإلهام اللي أو شو الرؤية اللي أنا شايفها، طبعاً إحنا يعني بلشنا بهاي الدراسة من حوالي 2 سنين. كان المشروع أخذ شكل كثير كبير وكان المفروض يكون فيه المخرجات، لكن لساتنا إن شاء الله يعني مستمرين بهاي الوجهة اللي هي إنتاج ودراسة كل المراحل اللي تكلمنا عنها وتدعيمها بخطوط حديثة، خطوط حاسوبية، لأنه نحن كمان عايشين بهذا العصر، نحتاج إلى خطوط كمبيوتر فونتس جديدة دائماً. فلما تكون هاي الخطوط تحمل هوية أردنية، تحمل هوية مؤسسة إلها تأسيس، إلها دعائم واضحة بالتاريخ ملموسة لا يمكن إنكارها، فأتوقع هذا هو المشروع الكبير اللي بدنا نشتغل عليه إن شاء الله في المستقبل. ومرة ثانية موضوع الهوية والبحث عنها وتدعيمها هذا أمر هام، والأردن مكان غني جدا جدا مثل ما شفنا بالدراسة وبالنماذج اللي عرضت. يعني الإلهام لا ينقطع من الأردن، كل ما نبحث أكثر بنلاقي أمور كثيرة. Thank you. إذا حدا عنده سؤال عنا one minute for one question. أي سؤال؟ السلام عليكم. I don't speak Arabic, so I'll ask it in English. The doctor said in one of his slides there was a connection between the Nabataean script when they started to join the script, and that's the first form of the modern Arabic script that we recognize. I was wondering what period of time was that? When was that? يعني it was probably in the one of the best examples goes back to the 2nd century AD. So the so-called Ubda inscription, Nabataean inscription, actually it's a mixed Arabic Nabataean inscription, but we have there good examples of connected letters. There are earlier examples, but I would tip on the 2nd century AD where we have really that tradition more or less established. I mean, I think what Dr. Omar also said earlier is that there's a difference between script and language. So when you have an empire that is strong, like for example, at some point it was the Canaanites, so then they kind of spread the script, but people used it for different languages. When it changed, I mean, what we have today in the Arab world is the Arabic script, but the Arabic script has been spread first to Arabs, and then to the neighboring countries that were not necessarily speaking Arabic. Like if you go to the coast of the Mediterranean, there was a different languages. There were different Semitic languages. They were cousins, they related to each other, but it was the power of the state that prevailed. Before Arabic became the dominant script, if you want, and then the dominant language eventually in the region, the Aramaic was the dominant script, but then it was used to write Arabic, to write Persian, to write Hebrew, to write other languages. So I think it's very important to understand that script is something that people adopt for practical or for political reasons, and it's enforced that way, but language and what people speak remains. And sometimes I think one thing we missed in the discussion, because we're talking about writing and not language, is that people in this region spoke many languages, and the Nabataean are a very good example of that. They wrote in a script, they spoke another one, and eventually they invented their own.
And it's a beautiful story of, you know, globalization before globalization. And it's also a beautiful story about the connection between people and the sort of integration. I wouldn't say tolerance, because I'm sure it wasn't always peaceful, but the integration and the learning from each other, from the cultures, and the idea of, and I think it's also a very good story about design, because you can adopt another script or another language, and then you modify it to your own needs, to your own culture. And you see that through this, you know, simple story. So I don't know if any one of you want to add something, but this is basically the project that we're working on. It will be a very long project, because in Jordan there's a lot of scripts, but there's also a lot of scripts all around the region. Some of like the most amazing variety, actually, and many languages as well. I don't know if you agree with that. Anyway, thank you very much for our nerdy conversation. Thank you very much. Thank you.